استاد السلام عليڪم. وعليڪم السلام سائين، خير دعايون. بسڪوٽ ڏيو ٻه فاريون. بسڪوٽ ڪهڙا ڏيان؟ اي گالي ڏجو. هي ڏيان؟ ها، هي ٻه فاريون ڏجو. ٻه فاريون. ها، ٻه فاريون ڏيو. استاد اٿي ادر وڙا. ادر؟ ها، ادر the لکي ڇڏجان. الله خير آ، تون ڪاڏي ويندي؟ ماستر ماڻهو آ. ٺيڪ آ. ٺيڪ آ. السلام عليڪم استاد. وعليڪم السلام ادا، خوش خير. چپسيون ڪريو وات مٺا ڪيون سائين. چپسيون سائين؟ ها، اٿي اڻ مند جو الف لاک ٻه ٽي ڏينهن اوڌر ٿي. خير آ يار، تون ڪم جو دلاسو ڏنو آ، چئي ته اوڙي ڪم ٿو ڪيان پئسا ملدا، مطلب پهرين به ته ٿي وئي آ. ٻه ٽي ڏينهن هاڻي وري پئسا. ها، هي صحيح ٿي نه؟ اي نه، هي بس 5 روپيا ٿي ويا ٿي. روپيو رهيا ته شيء. ها، روپيو رهيا ته. سڀ اوڌر وارا ٽڪرجي ويا آهن، ڦاسي آئون پوء اچي ڪو ڪروڙپتي. او ڇا حال آ؟ او اداڪار صاحب، خوش آ، خير ٽاٽ منوان ٽٽ. بس يار، اچڻ ٿئي ڪون ٿو توڏي، قسمت سان اچون ٿا. الائي ٽيمن کان پوء منهن ڏيکاريو. صبح شام رڪارڊنگ آ بابا. ها، هاڻي منهنجي وري رڪارڊنگ سلمان خان سان آهي. اها ڪڏهن تو واري فلم اچي ٿي؟ اها فلم ته تقريبن بس ايندڙ مهيني جي پهرين ٻي تاريخ تي رليز ٿي ويندي. اها ايندڙ ته هر مهيني آهي، پوء اها اچي ته ڪونه ٿي. بابا وڏو پروڊڪشن آ. اڇا. ائين ته ڪونهي نه. اڇا. وڏو جهان آ سائين، هاڻي سئنيما اسڪوپ فلمون آهن. ڪا ننڍي فلم ته ڪانهي. اسان ائين ننڍا اداڪار ته آهيون ڪونه، خبر اٿئي. ڪردار ڀلا ڇا ٿي؟ ڪردار هن ۾ هيئن نه هونء. هيئن نه هونء. ها، زبردست ڪردار آ. ڇوڪريون به گڏ هوندئي؟ ضرور، ڪترينا ڪيف. ها، ڇا ٿو سمجهين؟ لکيل آهي يار، مون کي هن کان ات وٺي ڏي، هو ڇا ائين لکي ڏيندا آهن. اٽو گراف. اٽو گراف. اٽو ۽ گراف وٺي ڏجو. اهو ته وٺي ڏجان. هاڻ تون سگريٽ مان کي ڏي، مان کي ڏاڍي دير ٿي وڃان هاڻي. ڪهڙا سگريٽ ڏيان ڀلا؟ بس ڪهڙا اهي ڏي، اهي پير وارا. اهي پير وارا؟ ها، اهي مان بيهه ته ڀلا ٿورو. ها، ٿورو مان کاتو ٿو ڏسان. اڙي کاتا واتا تون فلمي اداڪار بس کاتا تنهنجا لهي ويندا، ڪا ڳالهه ئي ناهي، تون دل جاء ڪري ويهي رهه. ها نه؟ بس ها. هاڻي نه پهرين ته ٿي ويندو بندوبست. فلم اچڻ ڏي. ها، فلم اچڻ ڏي، تو وٽ 2-3 لک اڇلي ڇڏينداسين. ها، ائين ڪر ته مان به روزي ڪيان، مان به روزي ڪيان. 2-3 لک رکي ڇڏيندو آهي، تو روزي ڪجانء، دعا ڪجانء. ها، ائين ڪا ٿوري ڳالهه ته ڪانهي. ٺيڪ آهي، هلون. ٺيڪ آهي، بس ٺيڪ آهي. يار، اسان سگريٽ وگريٽ لاء ڇوڪرو ڪو اچئي نه، منهنجي لاء چوئي نه. هن کي ڏيئي ڇڏيندو ڪر. ٽينشن ئي نه ڪر، ٽي فلمان تنهنجون اچن. 5 لک اڇلي ڏيئي ڇڏيندو مان، دڪان کي وڏو ڪري ڇڏجان. مان به هن کي ٺاراهي پڪو ٿو ڪرايان. دٻي ڇڏجان ٿو، 10 لک گهري، 20 گهري، ڪا ڳڻتي ڪانهي، پئسا کوڙ هن پاڻ وٽ، دلجاء ڪر. استاد اهو ڪير هيو ڀلا؟ اهو اداڪار هيو ڇا؟ هي با وڏو اداڪار ٿي. اهو اجو اداڪار. اجو اداڪار؟ ها. اي ڀلا ڪهڙي فلم ۾ هن ڪم ڪيو؟ ان جا بابا انڊين فلمن ۾ ڪم ٿو ڪرئي، بالي ووڊ الائي ڇا چوندا آهن انهن ۾ ٿو ڪم ڪرئي، وڏيون فلمان ته تون هي ڪهڙي چڪرن ۾ پئجي ويو آهين؟ هي مرغو آ، هي ڪڪڙ آ. بادشاهه ڪهڙن شوقن ۾ پئجي ويو آهين، فلم جي دنيا ۾ وڃ، نوٽ ئي نوٽ. هاڻي ڏسين ٿو. هن ۾ به وڏا نوٽ ٿي استاد. هن ۾ ته وري اهو وڃڻ جو به آسرو آهي نه، پئسا هارائي ٻارائي ائين تباهه ٿي ويندين. پوء فلم ۾ ائين ناهي؟ ڪجهه به نه ٿي، بس هڪ دفعو ڪم ملي وئي نه، پئسا ئي پئسا، ميڙ. الله سو ها ها، وڏا پئسا ٿي. پوء ڀونء پيرين پوانس ني. پيرين ڇا آهي، ڪڪڙ بڪڙ سٽي وڃي پيرين پئس. مان هاڻي ئي ٿو وڃانس. ها وڃ وڃ وڃ. استاد استاد استاد، الله کي مان کي به فلمن ۾ ڪم ڪرائي نه. پٽ تون هي ڪڪڙ رکيو آ ايڏو سارو، تون ڇا فلمن ۾ ڪندين؟ هي منهنجو پٽ آ، ان سان مان وڏو پيار ڪندو آهيان. هتي ٽيلنٽ کپي ٿو پٽ. ٽيلنٽ آهيان. ٽيلنٽ آهي؟ ها. باڊي باڊي؟ سلمان خان جي باڊي آ. ها يار، سلمان خان جي. لڳي هٿ. ها. ها، ڪم ڪري ويندي. هاڻي ڳالهه منهنجي ٻڌ. جي. پر يار تون نه ڪري سگهندين. الله کي مڃ استاد، الله کي مڃ. نه يار، تون ڪري نه سگهندين. مان ڪري ويندم. زمين گهڻي اٿئي؟ 10 ويسا. 10 ويسا اهي به کپائي فلمن ۾ اچي. هي کپائڻي پوندئي. مان هينئر ٿو کپايان. هي مڙساڻو آهي. هي شوق به ڇڏڻو پوندئي. هي نه ڇڏي سگهندو استاد. پوء وڃ بس، پوء تون ڪم جو. الله کي مان. استاد. اڙي اڙي يار، الله کي مان. مان کي اداڪار ڪر. هي ڪوهه نه پوء کائون ڀلا. استاد کي نه کارائيندي. هي ڪوهه. ها، اهو ڪوهه ته کائون. هي نه ڪوئيندم استاد. نه ڪوئندي ته وڃ وڃ پوء. الله کي من استاد. نه سکندين. استاد الله کي من مان سکندم. سکندي ته بابا هڪ ئي کارائڻو پوندئي مون کي. مان به وڏو اداڪار آهيان. مذاق آهي ڇا سلمان خان سان ڪم ڪندو آهيان. وڏن وڏن فلمن ۾ ڪم ڪيو آهي. ڪهڙن ۾ ڪيو استاد؟ بابا الاهي فلمن ۾. ها. ٿورن فلمن ۾ ٿورئي صفا گهڻن ۾. ڪهڙن ڪهڙن مان کي ٻڌاء. مان به الاهي فلمون ڏٺيون آهن. تون الاهي ڏٺيون آهن؟ ها. تون اها فلم ڏٺي ئي ڪانه هوندي. استاد ڀلا هاڻ هن کي ڪوهون ٿا ڀلا مان توکي ماني کارايان نه ماني کارايان پوء مان کي خدمت ڪندين ته ڪامياب ٿيندين نه پٽ. مان ائين ته ڪونه ٿيندين. ابي کان وڌيڪ خدمت ڪندو آهيان. ڳالهه ٻڌ. جي. پهريان هي جوتو مان کي لاهي ڏي. منهنجو ڇڄي پيو آهي. مان هاڻي نالي وارا اداڪار هن سان گهمان ٿو. پوء استاد کي پهريان جوتو ته ڏي. پوء هن ڳالهه کي ڏسون ٿا. هيٺ ڪر هيٺ ڪر ٻوٿ ۾ نه ڏي. کي سياڻو ٿي ڏس. جي جي. هاڻي اداڪار ٿئين ٿو ائين. تو سان رهي ڪري مان پاڻ سياڻو ٿي ويندم. از خود. ٿي ويندين نه. ها لڳي ته ٿو. مون کي لڳي ته هوشيار ٿو. هن کي ڪون بهرحال خبر اٿئي نه ڊائلاگ چوڻ ايندو ٿي. سدوري کان به مان چڙهيل آهيان. سدورو ڙي هتان جو سنڌي اداڪار آ اسان پاڻ ڪنداسين اردو ۾ ڪم اردو ۾. اردو به ايندو آ اوهان کي. اي مين تينو نهين ڇڏانگا. اوئي گذريا مين تينو نهين ڇڏانگا. اڳي اتو يار اداڪار ٿي ويندي ها اهو خبر اٿئي ائين پاڪستاني اداڪار سلطان راهي مرحوم چوندو هئي ها اي مين تيڏي سيني وچ ست گوليان مارانگا. اوئي مين تيڏي سيني وچ ست گوليان مارانگا. ٿي ويندي ٿي ويندي. ها نه ها چاقوء تائين پڄڻ ڏيس. پهريان نه هلو استاد توکي هي ڪوئي ڪري ماني کارائي. جوتو ته منهنجو کڻ نه اڙي باقي شاگرد ائين ٿيندي نامقول. غلطي استاد غلطي. خاموشي سان هل. حاضر نامقول استاد. استاد ويو. ويو استاد ويو. استاد جي جوتي کي به ادب سان رکبو آ. حاضر سائين حاضر. خبر نه اٿئي اجو اداڪار کي وٺي آيو آهيان. ويا سائين. ها ويو ويو. سائين هاڻي منهنجي اداڪاري پڪي آ نه. تنهنجي اداڪاري پڪي آ. استاد مان هاڻي هن کي ڪاتي هڻايان ڪوهرايان توهان جي لاء ماني ڪرائي اچان. ڳالهه ٻڌ. جي. منهنجو اڌ پيس ڪرائجانء ۽ وري اڌ جيڪو آ ڀاڄي ڪرائجانء. حاضر سائين حاضر. وڏو مزو ايندو. حاضر سائين. ها تڪڙ ڪر. سگريٽ بگريٽ گهرائجانء. حاضر سائين حاضر. ها. ڪيئن مرغو پاتو اچي ويو موت هي ٿيندو اداڪار. ادا ڀائي خان ڪاڏي ٿو وڃين ڏي خبر. هي سائين. پهرين اگهاڙي ڪاڏي ٿو وڃين؟ هي هن کي ڪورايو توکي خبر ناهي؟ نه. مان وڏو اداڪار وٺي آيو مان هي نه ڪترينا سان ۽ سلمان خان سان جيڪو گڏ هوندو ٿي اجو اداڪار. ڪاٿي آ ڪاٿي؟ هينئر ئي وٺي آيو مانس هو منهنجي اوطاق تي ويٺو ٿي منهنجي اوطاق تي. ڪاٿي آ؟ اوطاق ۾ اندر ويٺو ٿي مان صرف ماني چئي اچان. هل ٺيڪ آ. تون وڃي مليس. مان به وڃانس ٿو. حوال ڪريس. واھ اجي تنهنجي واھ الله ٻڌي آ خدا جو قسم آ چمپل کي ويڙ ۾ ڪونه هليو اداڪار چڙ ايڏا ويسا ڪپرائيندو مانس ڪڪڙ به ٿا کائونس سگريٽ به وٺي ايندو موت ٿا ڏيونس اڃا مٽن ٻين کي به ڦاسائيندو. السلام عليڪم اجو اداڪار تون سڃاڻي ٿو ڏٺو هوندئي ٽي وي تي. وڏين فلمن ۾ ڏٺو مان خير آ خير ماڻهو ڀلو ٿو لڳي تون شوق آهي ڇا ها مون کي به سيکار استاد مان کي ڀائي ڪانه ڳالهه ڪيو مان تنهنجي چال ڏسي سمجهي ويو هن کي مان چيو هن کي ڇو استاد مهرباني ڇو هي وڏو اداڪار لڳي ٿو جي جي مان کي لڳو نه تون شاهرخ خان لڳي پيو اچڻ سان ها بلڪل لڳي پيو اٿئي مان کي به سيکارجانء پوء توکي مان سيکاريندو نه ڇا تون به هيرو آن ها ايندڙ فلم ۾ شاهرخ خان سان گڏ تون هيرو هوندين ها ڇا ٿو سمجهين ته اجو اداڪار جي لئي آ توکي مان وٺي ٿو وڃان هاڻي تائين وٺي ٿو وڃان مان انڊيا فون هڻان ٿو جهٽ کان پوء پوء بس ٻڌايان ٿو مان ۽ سڀ ڪجهه تنهنجو ڪم ڪرائي ٿو وٺان اهو هي دا وٺي آيو آ نالو ڇا آهي هن ڇوڪري جو؟ ڀائي خان ڀائي خان. ڀائي خان سائين وڏي ٽيلنٽ وارو ماڻهو آ ها وڏو هوشيار ماڻهو آ بس پوء هاڻي اهو زوريء وٺي آيو آ ٽائيم ڪٿي هوندو آ زوريء وٺي آيو آ. سائين هي ماني جلدي ڪرائي آهي. ها سائين. دير ئي نه ڪئي رک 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 پهريان مون کي چانهه پيار ۽ ماني ٿوري دير کان پوء مان کائيندم. هي پيس کڻي آيو آهيان ڇا؟ هي سائين. اي مرغي پيس جيڪو ڪرائي اهو کڻي آيو اهو صحيح ها چانهه ته گهڻي آندي اٿئي نه. ها سائين چانهه هن کي به شوق آهي اداڪاري جو. هن کي به سائين پياريو ٿا. سائين هاڻي منهنجي اداڪاري پڪي آ ني. پڪي آ پڪي آ. ها تنهنجي به پڪي آ. ڇا ٿو چوين سائين. ها مان هاڻي پڪ سان تو جهڙن کي ته هٿ ئي نه ڏيندس. ها دل جاء ڪر. مان به ڪم ڪندم. ها ها اسان هن کي به شوق آ. ڪرايونس ٿا ڪرايونس ٿا مان ڪجهه ڪيان ٿو. ها هونئڙو ڪجو هوڏي. ها ڪهڙو ملڪ آهي جنهن ۾ توهان فلم ڀريندا آهو؟ اهو ته اسان ٻاهر ٻاهر ملڪن ۾ ويندا آهيون. ٻاهر پاسپورٽ ٺهيل اٿئي؟ ها ها ٺهيل اٿئي. ها تون سعودي ويو هوندين. ها سعودي. ها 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 بلڪل. ٻاهر فونڙو هڻو اٿن سائين. هڻون ٿا هڻون ٿا. اهو انٽرنيٽ تي فون هڻڻو پوندو نه. انٽرنيٽ زيرو ڇا ٿو چوي. ها ها ٻاهرين ملڪ اداڪار ٿي وڏو هاء ليول جو اجو اداڪار مذاق آ ڇا؟ وڏي ڳالهه آ. وڏي ڳالهه آ سائين. ها. استاد ڪهڙن ڪهڙن فلمن ۾ ڪم ڪيئي ڀلا؟ يار فلمن جي ڳالهه ٿو ڪرين اها ڪهڙي فلم آ جنهن ۾ اجو اداڪار ناهي؟ ڪهڙي فلم ۾ سائين؟ ڪهڙي فلم ۾ ڇا سڀني ۾ دبنگ ڏٺي اٿئي؟ ها دبنگ. ها. ها دبڪ ته مون سڄي ڏٺي آ ان ۾ تون نه آهين استاد. ان ۾ مان نه آهيان. ان ۾ نه آهين؟ نه ان ۾ مان نه آهيان. ٺيڪ آ ٺيڪ آ ٻيو تون هو دل والي ڏٺي آ؟ دل والي ها دل والي ۾ به ڏٺي آ ان ۾ به تون نه آهين استاد. نه ان ۾ مان نه آهيان ان ۾ مان نه آهيان ان ۾ مان نه آهيان ٻين سڄن فلمن ۾ آ. اڇا ڪهڙي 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 فلمن ۾ آ؟ او ڏٺو ٿي مٺن واري فلم قاتل. ها قاتل قاتل مون ڏٺي آ سڄي فلم. ها ها ان ۾ به ناهي تون. نه ان ۾ مان ناهيان ان ۾ مان ناهيان. هوء فلم ڏٺي اٿئي؟ ڪهڙي؟ رام جاني. رام جاني نه. نه ڏٺي اٿئي نه؟ ان ۾ مان آهيان ان ۾ مان آهيان. رام جان ڏٺي آ استاد ڏٺي آ ان ۾ به تون ناهي. ان ۾ مان آهيان نه بابا. نه نه ان ۾ به ناهي. خبر نٿي گنڊا ايندا آهن. ها گنڊا ايندا آهن. چاندني کي کڻي ويندا آهن. ها چاندني کي کڻي ويندا آهن ڏٺي آ. چوڪ هوندو آ. ها چوڪ هوندو آ. گنڊي جي هٿ ۾ ڏنڊو هوندو آ. استاد تون ڏنڊو آ. نه بابا مان ڏنڊو ڪٿي آ وي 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 وي. چاندني جي ماء هوندي آ. هوندي آ. پو چاندني جي ماء چوندي آ. چوندي آ. آ منهنجو پٽ هتي ڪونهي. جي منهنجو پٽ هجي ها نه توهان جا هتي لاش کڻي ها. استاد مان اهو سڄو ڏٺو آهي ان ۾ تون آهين ئي ڪونه. جيڪو نه هوندو آ نه اهو مان آهيان نه. ها؟ اجو نڪر هتان، جهٽ کان پوء نه بوٽ وسندئي.